بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروی واستہ 210 ارب کلدار کم اَنت۔ بلوچستان ءَ بیپاری مردم دیمروی دات کن اَنت۔ تاجر ءُ سرمایہ کار قومی کار ءِ درجہ ءَ بلوچستان ءَ سرمایہ کاری بہ کناں۔ چینی سرمایہ کارانی وڑا ہندی سرمایہ کاراں فول پروف سیکورٹی دئیں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ وردن بلوچستان ءِ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ محکمہ وردن ءَ سرکاری گدام ءَ گندیم ءِ دستیاب ذخائر ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ما کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہمگرنچیں مردماں کسان کارڈ ءِ سرا ریلیف دئیں۔ کوئٹہ ءِ سرکاری اسپتال ءِ او پی ڈیز ءَ ڈاکٹرانی 3 کلاک ءِ علامتی ہڑتال ءَ مروچی دہمی روچ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا او پی ڈیز ءَ علامتی ہڑتال سہب ءِ 8 ءَ بگر ساعت 11 ءَ برجاہ اِنت۔ سرکاری اسپتالانی او پی ڈیز ءَ علامتی ہڑتال ءِ سبب ءَ چہ نادراہ جیڑہانی آماچ اَنت۔ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ کیمپ مروچی ہشتمی روچ ءَ چہ برجاہ اِنت۔ کوئٹہ ءِ ساٹی ءَ ابید نودربر وتی حق ءِ حصول ءِ واستہ جہد کنگ ءَ اَنت۔ اسٹوڈنٹانی گوشگ اِنت، کالج ءُ ہاسٹل ءِ پچ بوگ ءَ داں زہرشانی کیمپ برجاہ بیت۔ اگاں انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ایشانی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ سنجیدگی ءَ گوں عمل کنگ نہ بیت، گڑا زہرشانی ءَ گیش دراج کش کن اَنت۔ کراچی ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ جناح انٹرنیشنل ایئرپورٹ ءِ نزیک ءَ چینی شہریانی کاروان ءِ سرا وت کش تراک ءِ یک دگہ مقدمہ ءِ درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ دومی مقدمہ ءِ مالی معاونت ءُ منصوبہ بندی ءِ بنکی رپورٹ آمید گس ءَ جم داتگ۔ بنکی رپورٹ ءِ ردا ناشرکار جاوید ءَ پولیس ءِ دیما وت کش تراک ءُ منصوبہ بندی ءِ اعتراف کتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ ایئرپورٹ بمب تراک منصوبہ ءُ فنڈنگ کمک ءَ چہ کنگ بوتگ۔ بلوچستان ءِ شہر قلعہ عبداللہ ءِ بازار ءَ نادرا کارگس ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت، لیویز ءُ ریسکیو ٹیم ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت، تراک لیویز فورس ءِ پٹ پولی افسر ءِ گاڑی ءِ نزیک ءَ بوتگ، ہمودا کہ دو لیویز اہلکار ہم موجود بوتگ اَنت۔ تراک ءَ چہ ہچ جانی تاوان نہ بوتگ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا نصیر آباد ءِ سرکاری اسپتالاں پرائیویٹائز کنگ ءُ ملازمانی کانٹریکٹ بھرتیانی ہلاپ ءَ ٹیچنگ اسپتال ڈیرہ مراد جمالی ءَ ہڑتال برجاہ اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ تربت ءَ برجم بوتگیں دو روچی صبا دشتیاری فیسٹیول آسر بوتگ۔ دیوان ءَ بساک ءِ پیسریگیں چیئرمین ڈاکٹر صبیحہ بلوچ ءُ چیئرمین شبیر بلوچ ءُ ایدگراں گشتانک داتگ۔ دیوان ءَ ساز ءُ زیمل کنگ بوتگ۔ بلوچی نوکیں لبزانک ءِ بابت ءَ پینل ڈسکشن بوتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ کڈوی مارکیٹ ءَ قطری کمپاؤنڈ ءِ نزیک ءَ تجاوزات ءِ سبب ءَ دمگ ءِ مردم پریشان اَنت۔ لوگانی دیم ءَ تجاوزات ءِ سبب ءَ دمگ ءِ مردماں جنجال پیش آیگ اِنت۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ لیاری ٹاؤن انتظامیہ ءَ دمگ ءِ تر ءُ تاب کتگ، تجاوزات درقانونی قرار داتگ اَنت، بلے کاروائی کنگ ءَ نہ اَنت۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءَ جان آباد ءَ واٹر بورڈ ءِ نااہلی ءِ سبب ءَ ہزاراں گیالن وشیں آپ زوال بوگ ءَ اَنت۔ ٹینکر مافیا ءُ واٹر بورڈ ءِ ملی بھگت ءِ سبب ءَ ساپیں ورگی آپ ءِ لائن پروشگ بوتگ اَنت۔ کراچی ءِ دمگ پیری ءِ لوہر سیکنڈری اسکول گوستگیں 25 سال ءَ بندیں اسکول یک وہدے ءَ وانگ ءُ زانگ ءِ بنجل بوتگ، نوں بلے ویران اِنت۔ اے ویرانیں ماڑی ءُ بے تواریں دمگ وانگ ءُ زانگ ءِ تباہی ءِ گواہی ءَ دئیگ ءَ اَنت۔ اسحاق ڈار ءَ گوشتگ، تاریخ گواہ اِنت، پی ٹی I ءِ ہچ وڑیں زہرشانی ءُ روانک ءَ پر ایمنی نہ بوتگ۔ 24 نومبر ءَ درملکی ڈل پاکستان ءِ تر ءُ تاب ءَ بوتگ۔ اے موہ ءَ پی ٹی I ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ ماسکو ءَ پاکستان ءُ روس ءِ نیام ءَ دو نیمگی بیپار ءَ ہوار ہشت معاہدہ ءِ سرا دستخط کنگ بوتگ۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ نومی بین الاقوامی کمیشن ءِ دیوان ماسکو ءَ بوتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر توانائی سردار اویس احمد لغاری ڈل ءِ ہمراہ ہوار بوتگ۔ دوئیں ملکانی نیام ءَ صنعتی پڑ ءَ تعاون چوشکہ تجارتی ءُ معاشی تعاون ءِ دیمروی ءِ واستہ معاہدہ طے کنگ بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am F programme ءِ سرا عمل درآمد کنگ ءِ ہاترا پرعزم ایں۔ معاشی اصلاحات ءِ عمل ءَ برجاہ داریں، کرنٹ اکاؤنٹ کسارہ ءَ کمی اتکگ، ملکی معیشت گہتری ءِ نیمگ ءَ گامزن اِنت۔ کرنسی محکمیں، زر مبادلہ ءِ ذخائر ڈھائی ماہ ءِ درآمدات ءِ مساوی اِنت۔ اے سال ءَ زر مبادلہ ءِ ذخائر 3 ماہ ءِ درآمدات ءِ برابر بیت۔ گران نہادی 4.9 درسد ءِ سرا اتکگ۔ 12 ءَ بگر 14 ماہ ءَ باز مثبت معاشی پیشرفت بوتگ۔ پیسریگیں صدر عارف علوی ءَ گوشتگ، نزاناں کجا کجا مقدمہ درج کنگ بوتگ۔ درست زاناں کہ اے درستیں ایف I R دروگ اَنت۔ زہرشانی نیام ءَ مئے مردم پرچا جنگ بوتگ اَنت؟ اے گوش اَنت کہ تیرگواری کنگ نہ بوتگ۔ افغانستان ءِ کالعدم تحریک طالبان پاکستان ءِ اہم کمانڈر رحیم اللہ عرف شاہد عمر وتی ایدگہ سئے ساتھیانی ہمراہ کشگ بوتگ۔ میان استمانی ہال رساں ادارہ ءِ ردا کالعدم تحریک طالبان پاکستان ءِ ہاسیں کمانڈر افغانستان ءِ صوبہ کنڈ ءِ دمگ سرنگل ءَ یک زورانی ءَ چہ واتری ءَ کشگ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سلمان اکرم راجہ ءِ دراہیں مقدمہ ءِ حفاظتی ضمانت منظور کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ سیکرٹری جنرل پی ٹی I Salman اکرم راجہ ءِ ہلاپ درج مقدمہانی تفصیلات دئیگ ءِ بابت ءَ درخواست گوش داشتگ۔ پی ٹی I راہشون اسد قیصر ءَ گوشتگ، مئے زہرشانی انگت ہلاس نہ بوتگ، دراہیں گل در قانونی سرکار ءِ ہلاپ توار چست بکناں۔ حامد گس ءَ ضمانت ءَ پد رسانکدراں گوں تران کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مرچی ما حامد گس ءَ اتکگاں، حامد گس ءَ حفاظتی ضمانت داتگ، 26 تاریخ ءَ زوراکی بوتگ، چوشکہ آئین مارا زہرشانی ءِ حق داں۔ آئین ہر شہری ءَ حق داں کہ آ وتی حقانی واستہ توار چست بکن۔ اسد قیصر ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ ناشرکاری پیش داشتگ ءُ شہریانی سرا تیرگواری ءُ شیلنگ کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاداں گیشی ءِ ہلاپ درخواست ءِ سرا وزارت پٹرولیم ءُ اوگرا چہ پسہ ءِ لوٹ کتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس شاہد کریم ءَ اے کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار شہری منیر احمد ءِ وکیل اظہر صدیق ءَ دلائل داتگ ءُ گوشتگ، میان استمانی منڈی ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد کم اَنت، ایشی ءَ ابید حکومت ءَ بے سبب نیاد گیش کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوں صدر میکرون ءَ گند ءُ نند سعودی عرب ءِ دارالحکومت ریاض ءَ ون واٹر ءِ دیوان ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ فرانس ءِ نیام ءَ زراعت، لائیو اسٹاک، انفارمیشن ٹیکنالوجی، پیشہ ورانہ مہارت ءَ دیمروی دئیگ ءُ ایدگہ پڑاں بزنس ٹو بزنس روابط گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، پی ٹی I ءِ سیاست ءَ ہمک وہد ءَ پاکستان ءَ تاوان داتگ۔ یک بیانے ءَ احسن اقبال ءَ گوشتگ، چین ءِ صدر ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ پی ٹی I ءَ ملکی جاور ہراب کنگ ءِ کوشست کتگ۔ پی ٹی I ءَ جوانیں سلاہ ءَ گوں اسلام آباد ءِ سرا قبضہ کنگ لوٹتگ۔ آئی ءَ گوشتگ، ملک ءَ نوں منفی پروپیگنڈا اوپار کت نہ کنیں۔